منگوائے مائک۔ تاں ݙیکھ گھنو آئی فون 14 پرو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کراں سارے ٹھیک خیر خیریت نال ہوسو، وسدے رہو۔ تے اڄ ایویں ویڈیو بݨیندے پئے، اساں ہک منگوائے مائک، ساݙا نہیں، ساݙے دوست دا ہے۔ تے ایندی کرنے اوپننگ، چیک کرݨ کیتے اساں چاہتے سے کہ مطلب چیک کر ݙیکھوں، اگر صحیح ہے، جیویں اساں فنی ویڈیو وغیرہ بݨائی رہندوں، اوہ سارے کم ہوسی۔ اساں اے مطلب نیکسٹ اساں ایہو گھنسوں، بھلا ایکوں چلا ݙیکھسوں۔ ہݨ کریندے ہیں اوپننگ، چیک کریندے ہیں، پہلے چیک کر گھنوں تو آپ ݙسیندے ہیں۔ مارکا ݙیکھ گھنو، آئی فون 14 پرو چھاپیا پئے مارکا۔ زوم نہ کر، زوم آؤٹ کر یار۔ واہ واہ، اے کیا ہے وے؟ اے وے جیڑھے موبائل کوں لڳسی، مطلب بلوٹوتھ نال۔ ٹھیک۔ ٻیا کیا ہے وے؟ اے آئی فون دا مطلب، آئی فون تے جیویں سادہ موبائل اساں یوز کریندوں نا، اے انہیں چیزیں دا ہے۔ اصل اے ہے پیا نا مائک، اے چیک کرو۔ اے کوئی اتھاں لا گھنو۔ اے بندے ویڈیو بݨیندے نے، اے جا تے لا گھنو۔ تے ہݨ موبائل کوں لا ݙیکھوں ہیں۔ موبائل مارکا اے ہݨ کریندے چیک، اے مائک ہے پیا، اے ایندی لپی ہے پئی، لیکن ایکوں نہیں لڳدی، میݙے موبائل کوں لڳدی ہے، ایکوں نہیں لڳدی ہے، ݙیکھو۔ ایکوں نہیں لڳدی، میݙے موبائل کوں صرف لڳدی، لیکن اے صحیح ہے پیا۔ ایکوں اس طرح کرݨا پوندے، ایکوں اے بٹن کوں آن کر گھنو نا، اے بلوٹوتھ، اے موبائل اپݨے کوں لا گھنو، ول آواز صحیح آندی ہے ساݙی۔ انشاءاللہ اڄ دی ویڈیو کریندے اتھائیں اینڈ، ولا جیڑھا اپݨا گھنوسوں نا مائک، وت اوندی ویڈیو ݙیسوں۔